سردار سائين، ڇوڪري جي حال تي ڇو ٿا هلو؟ گهرايو ملان، ڌوڻايوس ڪنڌ، ڪرايو نڪاح. پاڻهي بس ڪري ويندي سائين، نڪاح کان پوء. دل نٿي چاهي ته مان محبوب جو ڪنڌ مروڙيان. مراد، چاهيان ٿو ته رابيل پاڻ پاڻ مون کي قبول ڪري ۽ مون سان اراض خوشيء سان نڪاح ڪري. ماسي، تنهنجو اهو حال رهيو ته رابيل جي اچڻ تائين تون مري ويندينء. پنهنجو پاڻ کي سنڀال ماسي. ڪيئن سنڀاليان پنهنجو پاڻ کي؟ منهنجو ته هانء ٿو ڦاٽي. منهنجو ساهه ٿو منجهي. دعا ڪر، دعا ڪر ته آئون به مري وڃان. نٿي جيئڻ چاهيان هاڻي. ڇو نٿي قبول ڪري مون کي؟ ڇا مان چريو آهيان؟ منهنجي مٿي تي ٻه سڱ آهن يا مان سڃو آهيان توکي سکيو ڪونه رکي سگهندس. تنهنجا سک به ڏکن جهڙا آهن بالاچ خان. توکي ته تنهنجي دل جي وندر جي لاء ڪا به ٻي ملي ويندي. مون کي مجبور نه ڪر بالاچ خان. مون کي موڪل ڏي ته مان هلي وڃان.